आउज़ बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मीम जे नून मीम मीम बाज़ब्बा नुज़ेरिया मदनी बनी अलिज़ेरसिन इस राज़बरली मद रा इस रा ज़ेरिया इस रा ई लामज़बिल्ला إسرائيل ميم دي نون ميم ميم بعد برين با دالجير دي بعدي ميم بيشوا مو سين كريز برسا موسى الجيزا إز كاوزبر لفكا إز قا لام بيشوالو إز قالوا لام دي لي نون زبرنا لينا بعدير يابي يا تو زيلام يل نبي يل لام دبلا حبشو له من بيشبا موب له موب عند بسا أس له مبعث لام دبلا نون زبر لفنا لانا من زما لام دلي مالي كافتو زبنون كان مالي كان نون بيشنو كاوزبر لفكا نوكا تازيلم تل نوكاتل فاديريا في سندبسا بازيريا بي سابي لام دي لام لل سبيل لم كريز بالله سبيل الله حاضره سبيل الله قاوزبر لفكا لام بالله قال هذا باللام حال عند برا سنزبريا سي آسي تبش ميمتم آسيتم الزينون إن كابشكو تازيرتي كوتي بازبربا كوتي با عند برا لام دبريا لي آلي كابشكو عليكو من بيشلام مل عليكم القادر की ताजबर लिफ्ता कीता लाम पिशलू कीतालू अलिजबलाम अल लाम दबर लिफला अल्ला तापिश्तु काजबर लिफका तुका ताजिरती तुकाती लम पिशवालू तुकातिलू